سلام علیکم واجہ۔ وعلیکم سلام، برکت۔ واجہ چطور ہے تو؟ شکر ہے، آئے برابر ہے۔ تو یہ گرم جلا کجا روگا ہے واجہ؟ بہتر ہے، یہ مچاں سوائگا واپس لوگا گوانڈو، نیلا مردما۔ او لوگا گوانڈو نہ شر رہے واجہ، لوگا او نیلا۔ ما گوشتہ رو چو دبوئی واسطہ نامائی، بلے ایشاں ہچ پن نی واجہ۔ ہاں برکت، دلمانگے پدا بروے بے جوسا باغان سر نا بچنے۔ نا واجہ، یہ مچا منی برات اور شریک انگو، بلے من واسر اور روئی داتا، یہ شریک پا چتگا بورتگا ہچ پن نی۔ چو شر تی برات شریک انگو، دگہ بے جوسا برکت تو نا بچنے، یہ کنٹگے لٹا گندے، مطلب ہمیش گو متی جانا ٹونک ٹونک کنو۔ نہ، نہ، واجہ رمضان ماہ مت شما۔ آو نہ، بے جوسا مچے۔ نہ، نہ، آ روچی من شیطان رد داتگا واجہ۔ ہمیں شیطان بجا۔ واجہ گڑا ما تی وعدہ نگرو تا برو واپس۔ ما رو برو دیما ایگا چاروں گڑا۔ شر گڑا۔ شر وش واجہ وش۔ نہ، نہ، ما شیطانی نکنو واجہ۔ شر۔ آ برو ہمیں کو وائی انگو سائیگی مزنے شوقی ہے۔ آو، آو۔ واجہ، واجہ۔ تو ہوش، وہ منا کائے، منا جوست دیا، ما کمو۔ نہ، تو واجہ، منا جوست دیا، واجہ۔ منا کتابی پجارا بدے کہ خدا ترسی باروا بی، تقوی باروا بی، چطور مردم خدایا چہ بترسی۔ منا اچھی کتابی پجارا بدے، من دیر اچھی کتابی رندا واجہ۔ خدا ترسی باروا کتابی نہ لوٹی برکت، بلکہ خدا ترسی باروا بس یک گپے ضرورت ہے۔ گپ اشیں بزانے خدا ترا ہر جاگہ گندگیں۔ او واقعی واجہ، یہ وشیں سوجی ہے۔ او وہدے کہ تو یہ چیا فکرا ببے کہ خدا ہر جا گونے، ہر جاگہ ترا گندگیں، تو وت گناہ نہ کنے، ترسے۔ او نا۔ او نا، خدا وہدے کہ ہر جا تی ہمراہیں ترا گندگیں، گڑا اگہ ترا خدا ترسے بی بی، تو وہ ہمدا واقعی واجہ وشی سو۔ نی برو استراحت کہ متر توار نہ کنے۔ دگہ جوست نی نا۔ ہاں، این نہ دگہ جوست نی، نی برو واپ۔ وش واجہ، وش۔ بجان استاد دوئے بجان چوکا چنگے بجان دوئے۔ آو دوئے، دوئے، دوئے لیٹیں تا۔ دو، دو، بجلی دو۔ آتی دوئے۔ لیٹیں نا۔ اشے۔ ایتی لٹانی۔ نی بجان۔ وشی ساہگا، واپسگ واسطہ واشاں۔ سارتی ساہگا۔ او، بجا اشی چوکا پچ کے۔ جتا، جتا۔ اڑے۔ او، دو۔ نبی، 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 بچہ نبی۔ نی سیا تا مرتگئے۔ سہی لوٹے استاد۔ سہی، سہی، تو، او، تو، سہی تو۔ یہ لیٹیں تا۔ اڑے دو۔ دو بی۔ یہ چی کہ رمضان گرم جلائے تا نشتگے جمع۔ را باری چاروں نے۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ سلام۔ واجہ چو چی کنگا ہے رمضان گرم جلا ادا؟ واجہ ما چیتی کنگا ہے، ٹیم پاس کنے۔ او بجا۔ سوچے یہ لیب، یہ لیب بدل برو خدا ذکر کنے، رمضان ماہ ہے، یعنی روپ روپ ہے، کٹ کمائی ہے۔ ارے بجا چار، بجا، بجا چار۔ واجہ، ما تا نشتگیں ٹیم پاس کنے، مکشا وقت جلدی برو، مغرب جلدی بیا، دبوجی کنے، بختاور۔ ٹیم پاسی ء برو قرآن مجید ء وانے، ذکر کنے، نفلے وانے۔ ٹیم پاس بی مغرب ہم جلدی کے ثواب رسی شمارا۔ واجہ ما قرآن ء تیا وانے۔ مبین بجان دوئے۔ واتی دوئے۔ کلاتی کن۔ سوچی اے لیبا چیتی ء پتائی ء یہ شمارا اللہ یادا دیر کن۔ نا واجہ، ما بس رمضان ء یہ لیبا کنیں۔ ترا کلام ربانی بجا گو بچی رمضان ما ثواب ما تے نندے چیتی کنے۔ جہد کہ یہ ماہ ثواب بکٹے شوم۔ واجہ تو مئے پیت و نئے تو جاکو ہے۔ موت مستے وتیں لیب کنے نکنے ترا چ کاریں۔ ملک برباد کنوک شما اے، صبر ء درش بارہ من دیوں۔ واجہ، واجہ، مارا مجا ما لیب نکنے، واجہ، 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 مجا مارا۔ لیب نکنے۔ چوکے واجہ ہبرے کتگی تو جذباتی ہوئے، تو واجہ یہ۔ اے ما شمارا دادی لیبا، شم پوستا ما کشو، شمار چار مجنو ما۔ امید بے یکے لیبا کٹینے کامل کنے رندا رہیں۔ ترا کلام بجا، من گوشاں لیبا بند کنے، تو گوشے یکے لیبا کنو، بدے چیتا منا بدے۔ یکے آخر لیبا بدے منا چیتا ترا۔ بچیا۔ پدا، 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 پدا۔ واجہ پدا۔ ترا ہم گمراہ کتشا۔ برے گومبے، آواز جام کنے، ما ہر بے گرم کو ادا واپسوں۔ دیپریش مرے ادا نگیں، بروے، بروے۔ بروے۔ ایشی اڑے پاک میں لیب گند گندے چونی ماشین لیبی آ۔ لی ملا سکے بے خودی چیزا نیلی مارو۔ موت ماستے وتے لیب کنے نہ کنے۔ وطنی رو تو واپسی۔ رمضان ماہ درائیں نہ پہ واب گوازینی۔ مارا گوشی شما برو عبادت کنے۔ وت مزنے دا۔ شہر کہ شتا مارا وابا نہ ایلا۔ واللہ مرد واپسی کمو۔ اثرا پہ اثر پاد کے۔